بسم الله الرحمن الرحيم هل كان واقرا نمو اونلاين او ادغو بارتين ان ايدي سو غودبينو او ريسيدي حيسا لا ما انت او بش جولاي اي تاي 28 2018 مغعي وعمر محمد فارح ما انت وحا مرتين نو اه دكتور نور جمعال فارح او بركه اه اما معلمك اه جامعه كوتالو مغالدا مينيسوتا دكتور نور ادغو ادي اد ما سن وقتي قالي ان سيسي كو سو دو برنامجك اما سنت برام دوه دكتور نور واحد سيد أدوكتهاي واحد صعدة معرتي بيس بروسس أما وده هذا المعرتي كده هي إنترناشونال كوميونيتي هي أورك إس بيزك دي بحرنت معرتي إيشيز كاسي أو هذا إن مدة صعدة كده واحد لابو بيل واحد معرتي وفد الله صدري مجالة نيويورك إن إلا كل ما نسبوري تكامسل مرك مدام أد مريكن دكانتهاي dadkii la soo direen aad aragteen maxaa warbixin aad ka hesay arintaas walaal waxa weey waxa la soo diray labo sarkaal oo kala ah dr gandhi professor gandhi iyo umar idris labadooduba waxa weey security council ka way tagen waxa weey jawi safgarasho ayuu ku dhamaaday wada hadalkii security council ka iyaga ولد عبد الله وحسمي قرار أيو جيدي الدموية أيو جيدي إن صوماليا العاوية أو إنترناشنال كوميونيتي إذا ما كسر هذا وليبا الدنيا مسلم كأبدا إن صوماليا لكي دكتور نور سيدة عد أكتهاي ما أنت أمد صوماليات سند أما الله بسنا كدوات يعني دبات آد يا دوين أيا سوف صارتي أمدي ما أرتي وأسواق هذه بركة فربضن مارتي أيها كل عاي قريه هذه أيها لغة صاري بيلا أنا جرتو راشين أنا جرتو دولة أنا جرتو دت كي حسوق هي مارتي نبت قلي حما أيها مارتي لو هيا مرك حدا نسيت على مارتي مارتي إلا أي حدا قيل دان أدون كي كتيمد أما مارتي سومالي دي بدي إذا كتيمد دت كي مارتي لو بد بعدين أيها مجرتو marka arinta noocaas ilaa haddana dadka ay dhiban yihiin ee geedaha hoos ay joogan sidee u aragtaan awlal waxaan arkaa waa arin runtii dhibaato weyn ku haysa umada Soomaaliyeed dadkii markii la barakeeyay oo guryahooda laga saaray oo ceelasha biyaha iyo afgooyinta dhaxaysa ay daatan yihiin waxa soo baxday disaster aan caadi ahayn oo qeyr caadi ah waxa weey dadkii caawin lahaa oo ka socday NGO yada iyo international communities ka iya waxa ku dhacday dilal ayaa loo geysanaya iyo handadaad arintaas tacdiida ayaa hadda socda waa nasiib darro dadkii markii la qaxiyay in looga daba tago meelaha ugu xayan oo dadkii caawinay la yiraado waa la dilaya ama shaqada joojiya sidaad ogtahay magaalooyin horay u deganay dadkii shacabka ay ku noolaayeen oo hadda dadkii xamar ka qaxay ama hareerihiisa ay u qaxeen ayaa maanta lagu bilaabay ayaga laftooda in barakac iyo dhibaato laga sii abuuro sida magaalada Balbooyin oo kale marka waa sidaad u sheegtay maaragtay dadkii ummadda u gargaaraayay ee maaragtay wixii caawinaada ay u heli karaan maaragtay ee u raadinayay ummadii gaarsiinayay ayaa dilal joogta maaragtay maalin walba lala daba joogaa marka dilalka noocaas yani haddii adigoo kaashanaya maaragtay ama aqoontaada ama maaragtay meelo kale warar aad ka heshay wax cadeyna oo ka dambeeya maaragtay dadka noocaas ah oo humanitarianka ummadda u sameynaya dadka leynaya yani maxaa arrintaasi oo aad ka haysaa oo xaqiiq ah walaal waa mahadsantahay runtii anigu qoraal baan ka diyaariyey research baan raadiyey yaa dilaya yaa sameynaya muxuu ahaa ishoristaagista ama handadaada lagu sameynayo dadka caawinaya dadka barakacay oo masaakiinta ah oo daadsan magaalada xamar iyo daafaheeda sidoo kale waxaa nasiib darro ah in maanta iyo wiigan oo dhan madaafiic lagu garaacay dadkii u barakacay ama dadkii ku noolaa magaalooyinka nabadda sida beledweyne oo kale xaafado badan la barakiciyey oo dadkaa markii la barakiciyo looga daba tegay meeshii anigu waxa weeye waxaan sameeyey research baan sameeyey waxaan baaray cidda ka dambeysa in ay tahay dadka la dagaalamaya oo kasoo horjeeda dowladda ku meel gaarka ah iyo Itoobiyaanka iswata iyo qolyaha kasoo horjeeda iyo dowladda anigu waxaan marka ii soo baxday sida tan baa ii soo baxday
دولدة أيو إثيوبيان كأيا كدم به سببته هو كلن كشنات أما قبل كصومالي الدكتور إثيوبيا مجاله كمية أولي هذا فيق أيا واحد جلد قحطية وأوارع دعي قبل كأكيد جلد ودكتين أواري هذا كي واحد عوني MSF أيا عوني وهي هذا عوني كمية دولدة إثيوبيا أيا مركب واحد سميسي هذا ده بيحجي تستراكيش عوني وأجنبي قاعد أو تري وأنا أتشقيسان مع المجو عن بشي وأنا معاونة أدقيني سنة كتير سنة تستان وإنه عن عن أدوات نجاشة شن كم بدا بشي هروا الحري MSF وحوي سدر غير الوجود ده ولا هندر وهذا كيس العيلش بيها هذا كي عاونة يسرا كيش عاونة زي وكسر عادي والرضا أجنبي جاء سيو إن دي بي ذو كله أما MSF وحكود عي هندات بحكود عادي مركي هندات اللي هندات اللي راح وح راشينك إيو دوين كذا كسين زين جوجي حدا نان سين عن جوجنا وحوي consequence أما عواقب حمل على الكورميسا وغيرين ويل كي الحري أو يو إن دي بي وشغلي مركي لسود داعي أو شغلي سكسي وطي قرب مغرب أسوق مشاك صباح يا لدلي يا دلي واحد دلي إثيوبيانك يا عميل كودا دلي فيق أما قبل كشناد إثيوبيا إيو علاش بيها في علاقة كده عيا أمريكا كونسين سماح وبلاند وي وحوي معني وحوي وأرن قرشي سموي أرن تاس قرشي سموي يا كده بيا عدة وح كل لين إذا فيق إيو قبر دار كركيسة إيو علاش بيها إيو أفجو يا أفكيسة وده كل لين أمريكا ما نقول كلام نن إسكعابنا ودي دنقرجيز إن علو دجو عروتي زي اللايو معاهنتي زي اللبو معاهدينتي زي وحلاهم معهن وحوي عميلك يو إثيوبيانك أي أرنتان كولا لوبي أنا مضى بركعيان لايان ملك سو سومالي جوكتو إثيوبيا قري هذا يو سومالي ماشي دون تنقطة الدكتور واحد مارتي نوشكتي إن أتحرير لسميسي سراكيل سرسره او كتر سنه يومانيتيريان كمارت اوررادا مارتوي سمييو مركا يعني وح ودشاقين اه اما هولقال اه او اتلا سمييسين او يعني كو آدن سيدتر كاس براكع والله وقام الله مجرسته اول جرسته قرال كيغ مركي اركين بي وحاوي شر نوغييرين نيوجيرسي مرايكنكا وحا شركي كهالي روبر هوغس او اه سركال كوكو سرية MSF إثيوبيا وعنوش يعني إن أي حيان أو أي حريق وحتي يكون حيان فيق أو كذا تولد فيق غير هذا سديتني أفر عرورة أو لا إلى درنا فقط الرب يو بكان جاري يو ضد بكان يو مع معلول بأي حيسو وشن بقول لح بقول تضواتني تدبر روحه مركز ضد كاس يو نوش يعني حدا إن اسم كلمة جارسين قريب نوش يعني صوته وحوي وحنددات بين لكل مان شقق فريزين بين لكل مان حد مركا النجوى الصومالية وغويانا وعن سنلي إن ددوينها دونك يدولها دونك أبن دقنو إن دد كي صومالية لول لاني سي معلول يو عذر أقول إنتا قريو ذي لقى بركعين يو مد لديلو يو مد لبركعيو يو مد عذر لو ديلو لقى ديلو مركا هو سيستم محوة قميسي قمدو وقعان صدي دادك عميل كاو الله شغينا يا عبد الله يوسف نيك بدحونا شغينا يا وصر رينا وحوي أرنت الرالي بكيهين وحانا دا عايسا سيدان حدا عن وضنا هديد دوكومنتيشن كمار كانوا لما يسونا إينا انترناشنال تريبيون لاتيك سنو دادك صومالي دا أولاين سيستماتيكالي سيدان نوشاك دمار كمحاه يومانيتيريانا أو أما هدين نقل الداو أما نقل الدراشين يعني واحد لو يحل لغة بعها يا جواب هذا محامر كأد أد أد خواتين أول جي مجلس وعارو جيني بستيال يتلوين بان هذا كقاضي مريكن وحان أنا هذا مرسينا إن كينيا إن حرية حوتيجا ودولات كمقدسة ضد كدافن دافع مقدسة إلا جارسيو سواء ضد كاسيو هوي ماهستان مال أي قرعة كجلان وجبادا ماهستان ماهستان مع قبوق واحد كجلان ماهستان مركز أوبتا أسوأ عام صومالي ضد مريكنا أو شعبه إيو ضد غويا نو صوماليات بس وحسك كاشدين
إلّا هرو تندوين يبستيال لسيو دادكا داتسان مغالا داد بنان كيدا و عدوغو كساري ترنور مدام عدا قواني هانا سوماليات قمت هاي رنتينا ماانتا سوماليا وحيابا هاي وباهانتا هاي وحاكم إذا مارت إن لحلو داد أقواني هانا و دالكي سياسة دادكي مارت إي دالكي با سياسة أهان إي مارت هالغن كمانتا لغو جرو ديبو حرينتا كتير قاتو رنتينا مارت إي داد بدن أقواني هانا آيا ماانتا مارت إي وحي بنانك وجوغان وحال إيرا هذو just wait and see إي كليهين مارت إي بل وحا رمنا وحا نسي أصعدانينا عربنا مركا تاسين أي تهي مارت واجباتك لغولا هاي إن أي مارت إلو سيهين مركا هدي أترادين بل وحان انتي كنا ماني انا عرقنا وقتي يعني سوالو حتى لا حيري فندال كلا دعين مارتي واحد قبان كرا ملاه مركا مدام اتدكا سات اقوني انا كميت هاي وقتي اد جلسي مارتي تدكي دي باتي سناي مرول با اد لحريرتو مركا سل لغا غفا ايديستو يعني ما لحريرتا ورق اسبهيسيغا ويحي تلا اي مارتي مركاس ايكا غفا هايهين اما اد كتري كرتو يعني ما مسيسا ووحريرا من الدرعين أول على ما زمت عليه واجرتا إن الحرير لصميني أوركا ARS إسبهايسنج ARS AR إسبهايسنج كم دوبي إن أي دتك إن أي لدك على ما عن عدوك كسو دولي وطن كيجي دتك يجي الدين تيجي ديبا واجرتا شيخ شريف شيخ حسن يجرب يدا كلا دكان عسمرة يجيبوتي بأنه حرير بانو لنا هاي وحنا صينا تلاقه إلى أمي ذوبان إلى وحو قبطان أمدي أمدي الصوماليات والوسود دولي نبا هايستا وحانا أيه وكلا تريني إلى فكر كالدواشا مارس كدقان أمي ذوبان وأمدي وحو قبطان ويكوب ذوبان وحو قبشاد أمدي ما أنت ودنك يجي قميسي بها هايستا حل لغا الوقايب سمال لما جوه وحان كلا تريني إن أي أدونك أشيغان إن أي ربان درس هناك إلي وذا النوراشة لربا دون كورن إلي سن أحاين داد محوها إيشيك نبدا ديدن مركوا داد كاسو حان قلتا لنا إلي انقاطا نبدا أو يكبوا ببان نبدا أو يولات النبدا مدى الصومالية تسوح إليان من نبدا مدى الصومالية تسوح إليان تاسا هم قلتا لنا السؤال شو قدن بيس عديق ومعطان محاد تلا أه يوم عارتي إلي رجلنا أدوسو جيدين إيسا معارتي gudahan ummada soomaaliyeed amaanta nabad jecel ee maaratay ee wadankoodi inay dib u xoreeyaan ama dib u xoroobo jecel iyo dadkaas isxil qaamay ee maaratay oo sheekh shariif u horeeyo in ee maaratay wadankii xornimadiis dib loo soo celiyo bal maxaa tala iyo maaratay aad gaarsiinaysaa iyo ee dhiirigelinaa walaalow ma santahay waxaan gaarsiinaynaa horta ummada soomaaliyeed meel walba ay joogto waan salaamayaa salaantaag islaamku salaamu calaykum waraxmatullaahi wabarakaatuh waxaan leeyahay kubba hooba kuna midooba walaaltinimada iyo wadaniyadda ummada Soomaaliyeed rag iyo dumar ba gacmaha is qabsada yaan la idin kala dhantaalin waxa weeye wadankii uu baahan yahay dadka qurba joogta ah waliba waxaan ku boorinayaa in ay walaalahooda Soomaaliyeed oo dhibaateysan ay caawiyaan Sheikh Sharif iyo dadka kale ee ARS madaxdu ah waxaan kula talinayaa in ay ummada Soomaaliyeed u turaan hadallada tafaraaruqa keeni karana ay ka joojiyaan ummadiina ay midnimo ugu soo dabaalaan waxaan qabaa nimankaasi waa dad culimo ah waxa weeye soomaalida meeshii waxa weeye hadii qayla timaado meeshii loo carri lahaa culimada weeye iyaga leadership ummada soomaaliyeed ah iyaga laga rabaa in ay strong leadership la yimaadaan ummadiina mideeya ee hadaf wanaagsan oo midnimo ay ugu baaqaan ummadii taasan anigu aad ugu baaqayaa sheekh shariifna mas'uuliyad ba saaran mas'uuliyadda saaran waxa weeye in ummadii maanta cadawga haysta sidii looga dulqaadi lahaa hoggaanka u qabto Dr. Noor Aadi aad ayaad u mahadsan tahay waqtiga qaaliga aad na siisay barnaamijkeena halkaas ayuu noogu dhamaaday waqtiga hadii Ilaahay iraado ayaan kulmi doonaa Aadi aad ayaad u mahadsan tahay mar kale halkaan waa qarannimo online anigoo ah Cumar Maxamed Faarax oo idin leh نبتقول لي يا فرصة ميقان كينا آدم سال العوالي آدي آدي وما تنتين